ياشلار ئاۋازى گۇرۇپپىسى قۇرۇلۇپ، مانا بىزنىڭ بالىلىرىمىزغا، مەكتەپكە ئازلا بولسىمۇ، كۆپلا بولسىمۇ سوۋغىلىرىڭلارنى ئەكىپ ئولتۇرىسىلەر. سىلەرگە رەھمەت دەيمەن. يەنە سىلەرنى قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان شۇ ئالمۇتىدىكى قېرىنداشلىرىمىزغا رەھمەت دەيمەن. Жақсы да отбасылар бар және күнкөріс деңгейі төмен де отбасылар бар. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز قېرىنداشلىرىمىز، مانا بۈگۈن بىز يەنە بۇ خەير-ساخاۋەتلىك ئىشلىرىمىزنى داۋام ئەتتۈرۈپ كەلمەكتىمىز. شۇنداقتۇ، ئۆزۈڭلار كۆرۈپ ئولتۇرغاندەك، ھازىر كىچىك دېھقان يېزىسىغىمۇ كېلىپ يەتتۇق. ئۇنداق بولسا، ئاكىلىرىمىزنىڭكى بارلىق قازاقىستان جەھەتتىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى ئامانىتىنى تاپشۇرۇشقا رۇخسەت قىلساڭلار ۋە شۇ مەھەللىگە ئاتلانساق قېنىكى. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، ئەزىز قېرىنداشلىرىمىز، بارچە قازاقىستاندىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىز. مانا ئاللانىڭ خالىشى بىلەن بۈگۈن كېڭەش كىچىك دېھقان يېزىسىغا قەدەم بېسىپ ئولتۇرىمىز. ئۇنداق بولسا، ئەزىز قېرىنداشلىرىمىز، چوڭلىرىمىزنىڭ ئامانىتىنى مۇشۇ يېزىدىكى مەكتەپتىكى مۇئەللىملەرگە، نېسىپ يېتەكچىلىرىگە، ئاتا-ئانىلارغا تاپشۇرغان بولساق، رۇخسەت قىلساڭلار. قېنىكى. ئەمدى ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئارىدا مۇشۇ ئۆزىمىزنىڭكى خەير-ساخاۋەتلىك ئىشلار بىلەن مەشغۇل بولۇۋاتقان ئاكىلىرىمىزغا، ئۇلارنىڭ ئىچىدە خوجاشېف بەختىيار، زۇباشايېف مۇراتجان، قازاقىستان ئۇيغۇرلىرى ۋاتساپ گۇرۇپپىسىغا، بازاردىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا، رەشىد ئەپەندىمىزگە ھەمدە سۇلتانقورغان جامائىتىگە ئۆزىمىزنىڭ كۆپلىگەن رەھمىتىنى ئېيتىمىز. ئەمدى بۇ بىر مەقسەت بولسا، ئىككىنچىدىن بىز قاسىم-جومارت كېمېلېۋىچ توقايېۋ پىرېزىدېنتىمىزنىڭكى مەكتىپىگە يەنە دە يېڭى قازاقىستان ناملىق مەكتىپىگە بىنائەن مۇشۇ بالىلىرىمىزنىڭ يۈزىگە كىچىككىنە بولسىمۇ كۈلكە ئاتا قىلايلى دېگەن مەقسەتتە كېلىپ ئولتۇرىمىز. ئۇنداق بولسا، ئاتا-ئانىلاردىن ھەمدە مەكتەپتىكى مۇئەللىملەردىن كىچىككىنە بولسىمۇ ئۆزىمىزدىن سوئاللار قويغان بولساق. رەھىم ئاكا، ئەمدى مەكتەپتىكى بالىلارنىڭ ئوقۇش دەرىجىسى ھەمدە ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ سانى قانداق؟ بالىلار يېتىشەمدۇ، يېتىشمەمدۇ؟ مۇشۇ مەسىلە توغرۇلۇق بىر ئۆزىڭىز توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. ھە، ئۆتە بىر قولايلىق سوئال. ئەمدى بالىلارنىڭ سانى بىزدە بۇنداق ھېچقانداق پروبلېما يوق. ھەر يىلى 0دىن باشلاپ 11گىچە بالىلىرىمىز تولۇق ئوقۇۋاتىدۇ. 11نى پۈتتۈرۈپ ماڭىدۇ. ئۇلارنىڭ ئوقۇش ئۈلگۈرۈمى ياخشى. بىيىل پۈتۈپ كەتكەن يىلدا ئوقۇشقا چۈشكەن بالىلىرىمىزمۇ ئۆتە سانى كۆپ. نۇرغۇنى يۇقىرى ئوقۇش ئورنىغا چۈشتى. بۇنداق بىر ئەندىشە قىلىپ كېتىدىغاندەك ھېچقانداق بىر ئېغىرچىلىق يوق. ھە، بالىلارنىڭ ھەممىسىگە كىتاب، دەپتەر، قەلەم، بارلىق نەرسە يېتەرلىك. ھە، بولمىغان ۋاقىتلاردا ئۆزىمىزنىڭ كېلىپ چىققان قوللاپ-قۇۋۋەتلىگۈچى ساخاۋەت جەمئىيىتى ئارقىسىدا بولۇۋاتقان ياردەملەر بار بۇ يەردە. كىتاب دۆلەت تەرىپىدىن بېرىلىدۇ، ھېچقانداق بىر تەرىپىدىن پروبلېما دېسەك بولمايدۇ، پروبلېمىسى يوق، بارلىق نەرسە بېرىلگەن. ئەمدى يەنە ئۆزۈمنىڭ ئىشىم ئىجتىمائىي پېداگوگ بولغانلىقتىن كېيىن، بۇ بالىلارنىڭكى يەنە كاتېگورىيەلەرگە بۆلۈپ، ھالبۇسىدا قولىمىزدىن كەلگىچە ئۆزىمىزنىڭ ياردىمىمىزنى ھەر يىل قىلىپ كېلىۋاتىمىز. بۇ يەردە سىرتقا كېتىپ قالغان بالىلار، قولىمىزدىن كەلگىچە بالىلارنىڭ بارلىقىنى جەمئىيەتچىلىككە كىرگۈزىمىز. بالىلار تولۇق ئوقۇش يىلىدا قورال سايمانلىرى بىلەن كىتابلىرى يەتكۈلۈك بولۇپ، ھەممىسى ئوقۇشقا باشلىدى. مەكتىپىمىزگە كېلىپ ئولتۇرغان شۇ ئۇيغۇر ياشلار ئاۋازى بىرلەشمىسىگە چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. سىلەرنىڭ مۇشۇ نېمىلەرنى تەمىنات ناچار ئائىلىلەرگە كىچىككىنە بولسىمۇ ياردىمىمىزنى بېرەيلى. بالىلارغا بىر كىيىم-كېچەك بولسۇن بېرەيلى دەپ ئولتۇرۇپسىلەر. بۇنىڭغا كۆپ رەھمەت. سىلەرنى قوللاپ مۇشۇ ئاشۇ كىيىم-كېچەك بىلەن تەمىنات قىلىپ مۇشۇ ياققا ئەۋەتكەن ساخاۋەتلىك يىگىتلىرىمىزگە رەھمەت. بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشلىرىڭلار ئىلگىرى باسىۋەرسۇن. دائىم مۇشۇنداق خەلقنىڭ خىزمىتىگە چىقىپ يۈرۈڭلار. ئامان بولۇڭلار، رەھمەت. سىلەرگە مەن مۇشۇ مەكتەپتىكى يېڭى بالىلارنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ نامىدىن، يېڭى مۇئەللىملەرنىڭ نامىدىن سىلەرگە ئېگىلىپ رەھمەت دەيمەن. سەۋەبى بۇ قىيىنچىلىق ۋاقىتلار ھازىر ئۆزۈڭلار بىلىسىلەر. ياشلار ئاۋازى گۇرۇپپىسى قۇرۇلۇپ، مانا بىزنىڭ بالىلىرىمىزغا مەكتەپكە ئازلا بولسىمۇ، كۆپلا بولسىمۇ سوۋغا-رومان ئەكىپ ئولتۇرىسىلەر. سىلەرگە رەھمەت دەيمەن. يەنە سىلەرنى قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان شۇ ئالمۇتىدىكى قېرىنداشلىرىمىزغا رەھمەت دەيمەن. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ ياقتا ئىشلىرىڭلار ئالغا باسىۋەرسۇن. مانا بىزنىڭ مەكتەپلىرىمىزنى كۆرۈۋاتىسىلەر، بىزدە ھېچقانداق قىيىنچىلىق، ھېچقانداق ھېچ نەرسە يوق. ياخشى ھايات كەچۈرۈپ، قازاقىستان دۆلىتىمىزدە ئەمىن-ئەركىن ئۆزىمىزنىڭ تىلىدا ئوقۇپ، ئۆزىمىزنىڭ تىلىدا بىلىم ئېلىپ، ياخشى بالىلىرىمىز ياخشى ھايات كەچۈرۈپ، ياخشى ئوقۇۋاتىدۇ دېمەكچىمەن. سىلەرگە مەن مۇشۇ يۇرتتىكى ئانىلار نامىدىن كۆپ-كۆپ رەھمىتىمنى ئېيتىمەن. رەھمەت. تىنچ-ئامان. ئۆيلىرىڭلار تىنچ-ئامان، ئامان-ئېسەن يېتىۋېلىڭلار. مۇشۇ ئىشلىرىڭلار ئالغا باسىۋەرسۇن، ئىشلىرىڭلار يەنە راۋاجلىنىۋەرسۇن. رەھمەت سىلەرگە. Мектебіміздің атынан сіздерге, сынып жетекшілерінің атынан көптен көп рахмет айтамын. Біздің елімізде енді жақсы да отбасылар бар және күнкөріс деңгейі төмен де отбасылар бар. Бірақ ешкім жаңағы қол жайып отырған жоқ. Мүмкін болса, бәрі тіршілік етіп, әбден балаларын оқуға алып келіп жатыр. Енді соның ішінде жаңағы кішкене жағдайына сәл көмектесейік деген оймен сіздерге рахмат айтып хабарласқан едік. Беріп жатқан көмектеріңізге көптен көп рахмет. Енді біздің еліміз көп ұлтты мемлекет, сондықтан астам ұлт тұрады. Енді әрқашанда ауыз бірлесіп, тіршілігіміз жарасып, бір-бірімізбен амандығымыз, татулығымыз болсын. Елімізде әрқашанда тыныштық, бейбітшілік орнасын деп тілеймін. مانىكى ئەزىز قېرىنداشلىرىمىز، ئۆزۈڭلار كۆرگەندەك، كىچىك دېھقان يېزىسىدىكى مەكتەپتىمۇ ئۆزىمىزنىڭ بالىلارنى خۇشال قىلاي دەپ ئەكەلگەن بارلىق سوۋغىتىمىزنى تاپشۇرۇپ بولدۇق. بىز سىلەر بىلەن، سىلەر بىز بىلەن بىرگە بولۇڭلار، ئەزىز قېرىنداشلار. ئەگەردە بىز ئۆزىمىزگە ئۆزىمىز كۆيمەيدىغان بولساق، بىزگە ھېچكىم كۆيمەيدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.